بلوچستان دمگ مچھے نزدیک ریلوے ٹریک اطراف 14 گیش مردم ٹپی بلوچستان مالی بحران سبب اسکول کتابانی چاپگے کار معطل اشا سرحال منا چاساپ آن لائن محلب بلوچ ایواد بلوچستان صوبے 7 بجے دسمبر 21 تاریخ و روز شنبہ دلگوش کنے سرجمی حالاں بولان دمگ مچے نزدیکا ریلوے ٹریک تراک ہشت بگی چا ریل پٹی ایر کپتا 14 گیش مسافر ٹپی بتا واقعہ پس ضلع اسپتال ایمرجنسی جنک بتا ڈپٹی کمشنر بولانا گشتا کہ جمعہ بولان دمگ مچے حلق پنیرہ ریلوے ٹریک تراک یگوں ناشناس مردمہ جعفر ایکسپریس سرا عروش کتا واقعہ 14 گیش مردم ٹپییں ریل بگی چا ٹریکا جال ایر کپتا ریسکیو ٹیم واقعہ جہاں شتا و کمکی کارش کتا بلوچستان اداروں کی گورنر و سروزیرہ واقعہ مذمت کتا بلوچستان مالی بحران سببہ اسکول کتابانی چاپگے کار اشتاتا محکمہ تعلیم فنڈ ریلیز نکنگے سرا پنوکی تعلیمی سال واسطہ اولی کلاس تا 12 کلاسا 11 لکھ نودر برانی واسطہ 86 لکھ کتابانی چاپگے آرڈر داتا حالانی ردا وفاقی حکومت نیمگا بلوچستان دیگ بوگی 30 ارب کلدارہ گیش ندے سببہ صوبہ مالی بحران اثر تعلیم ادارہانی سراہوں کپتا پبلشر 25% کتاب چاپ کوتاؤ بلوچستان ٹیکس بورڈ داتگاں بلے ذرانی ندے کے سببہ گیشتری کتابانی چاپ کنگے کار دارک بتا BSO 50 گشتا کے شپ تہاریہ چھاپا جنک لوگندور کنگ و کم شرف کنگ بلوچستان ظلم و زوراکی یک دوریے قصیں سیاسی باسکاں ترسو بیم دیگے واقعہ گرودار پیباں دیم روی و شالیے نامانگو ننگو غیرت لیپ کنک قبول نہیں BSO 50 شال زون صدر منصور بلوچ لوگا چاپا جنگے مذمت کنانا BSO 50 ترجمانہ گشتا کے چائشے پیسر ہوں میں سنگت ترسو بیم دیگ بتگاں وہ ہمیں وڑی کارو کردانی سببہ بلوچستان جاور روز پر روز نگیگی نیم گرو گئیں آئیے گشتا کہ چا IG پولیس لوٹ کنی کہ میں گلے باس کے لوگا چاپا ذمہ دارانی ہلاپا کاروائی کنک بھی استا محمد یوٹیلیٹی سٹوران دل تبا مردمہ آڑ دیگ بوا گئیں مردم سرجمی روچا دکانانی دیما قطارہ اشتاتگاں بلوچستان مالی بحران اثر سرجمی حلقو شہران گندگ بوا گئیں استا محمدہ مردم سرجمی روچا یوٹیلیٹی سٹوران دیما آڑتے واسطہ اشتاں بلے انگتاں گوں ہشکین دستاں لوگا رواں معلوکہ گشتا کہ حکومتہ گرام بہائیہ ریلیف دے گا یوٹیلیٹی سٹور اٹکو تگاں بلے یوٹیلیٹی سٹورانی واہن دلے تبے مردمہ ہارڈ دینت وارو بزگی مردم گوں ہشکے دستہ واتر باں آہاں لوٹ کوتا کہ حکومت و انتظامیہ ای بابتہ گام گیج پزوراں ملکی و در ملکی حال سینیٹر اوشک بتا کہ گوستگی 4 سالاں چلو 2 حوالکار جنک بتا چا بلوچستان 3 حوالکار بیران بتا پنجاب 15 سندھ 11 KPK 13 حوالکار مرگے ڈسا شتا چا حوالکارانی کوشندہاں بس یک کے گرگ بتا میر صادق سنجرانی سروکیہ بتگی سینٹ دیوانہ سینیٹر مشتاق گشتا کہ اگئی حوالکارانی کوشندہ گرگ بتینا گڑ ارشد شریف جنگ نہ بتگا آئیے گشتا کہ وفاقی حکومت بھی یا صوبائی حکومت بھی حوالکارانہ تحفظ دے گا ناکاماں سینیٹر گشک بتا کہ حوالکارہ نشانک کنگو جنک پریشانی گپیں تحقیقارانی وزارت حوالکارانی بابتہ رپورٹ ایوانہ پیش بکاں فرانسا کاردارانی ریٹائرمنٹ عمرہ 2 سال گیش کنگو 64 سال کنگے حکومتی فیصلہ ہلاپا کے ساس 10 لکھ کا گیش مردمہ زہرشانی کتا در ملکی رسانگ در ردا پیرس 80,000 مردمہ وار سرجمی ملکہ 11 لکھ کا گیش مردمہ زہرشانیاں بہر زرتا پولیس و زہرشانی کنوکانی نیامہ اڑو جنگ ہوں بودتا زہرشانی کنوک پبلک و پرائیویٹ سیکٹر کاردارانی پنشن بابتہ فرانس صدر ایمانوئل میکرون اصلاحات ہلاپا زہرشانیاں درت کگاں کہ آہانی ریٹائری عمر گیش کنوگو گیشتر کارکنگے فیصلہ دیمات کا زہرشانی کنوکاں گشتا کہ ریٹائرمنٹ عمر گیش کنگے بدلہ پگار و پنشن گیشتر کنگ بباں اشتانوگی حال پگیشتری حالاں بیچارے میں YouTube چینلہ یا وزٹ پکنے میں ویب سائٹ www.asaponline.com نومنہ محلب بلوچہ بدہ اجازت شمیروچ پہ یمنیو تاہیر بات